يغفر الذنوب يعلم العيوب اللهم اجل لوليك الفرج اللهم كل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكن ورزق طوعا وتمتعه فيها طويلا اللهم ارزقنا في الدنيا زيارة الحسين عليه السلام وفي الآخرة شفاعة الحسين عليه السلام واجعلنا من الباقين في أعزاء الحسين عليه السلام یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجۃ القائم علیہ السلام بلند صلوات مجلس آزادی مقبولیت واسطے باواز بلند صلوات اپنے اپنے مرحومین دی بخشش اور بلندی درجات واسطے شہدائے ملت جعفریہ حاضرین مجلس دے تمام مرحومین اس علاقے دے تمام مرحومین گل حسن مرحوم علی حیدر مرحوم ملازم حسین اور اس کے علاوہ حاضرین مجلس دے تمام مرحومین شہدائے پارا چنار شہدائے فلسطین اور وہ مرحومین کے جنہاں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں تمام مرحومین دی بلندی درجات واسطے ہدیۃً صلوات یوسف زہرا حجت خدا فرزند زہرا امام وقت دے ظہور تاجیل واسطے جتنی شدت نال امام دا انتظار ہے اتنی بلند صلوات ماشاءاللہ ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله الذي نبرا قلوبنا بولايته لمحمد صلى الحمد لله زینت المسجد والمراب والمنبر فاتح الهاد والخیبر کاوت المرحب والانتر والد شبیر
امیر المومنین نعرہ حیدری والصلاۃ والسلام علی حسین المغری مظلوم المقتول المظلوم من الكفار الذي قال إلا ربي بدعي من الخيام يا زينب ويا ادب کہتا چھپ دیے آیا جی دیا جملہ سمجھ آیا نہیں کیڑے دے ویلے دا وین بار بار حکم دیتا نے جو خطبے نال مصائب دے دو جملے ضرور سنے آئے میں عبادت سمجھ کے فقط ایک وین کرنا چاہنا عزادار ہوئے کیڑے ویلے دا وین جد ظالماں دے سجا میں تیری قیدا رہا کرنا فرمایا ظالما میں جی نہ ویسا میں پھوپھی نال مشورہ کر سنے ازادار کوئی درداں دا بھرا وین ازادار میرا امام اتھے آئے جتھا اما زینب کبرا بیٹھے ہویا ہے رو کے دینا اما ظالما دے ونج وطن تے والا تیریا قیدا رہا رنی میری سین سجا نال آیا پریشانی تے بوسا دے کے دن سجا قیدا چھٹ دیے آیا جی دیا دی میں تہوی دی مر گئی بیبیا دن سجا تویر گری بدی الفت آئی جڑی ہوں تائی جیندی بھیا رو کے بیبیاں دن سجا بچڑا میں کو بھول گئی مات پھرا وادی جدا وچ دربار دے گئی رومن والا تا اگلا جملہ ہے رو کے آدن سجاد میں تا اس ویلے مر گئی سجدا ظالما پوچھیا اے کیڑی زینب میں موئے لے دی اما بعد